وليلي ليلي لا ولي ولي ولا وليلي ليلي لا ولي ولي ولا شوفوا اليوم اللي صار عيرود الخاوانا والعطايالي صار عندو المكانة وديري حوار والو بنانا شنو جد ولاد دوار يا جميل زانا يا تعرفو الاسطوار جبنا الحضارة بيلي لي ونار كترو الدار حنايا لي بروميير لي فتنا لي فرونتير مي لي باس دو طون يا بنتو ديري طون مكان يسطا لا فيسطا في كل مكان حاضرين بتولي انيسطا و بيرس نزين ولي ولي ولا كوب دارك و البطولة يدير بازي جوي و الكربي بي بولا ولا لا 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 La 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 la